مزن وزیر شہباز شریف ءَ سی ایم ایچ ءِ تر ءُ تاب کتگ۔ مزن وزیر ءَ جعفر ایکسپریس ءِ ناشرکاری ارش ءَ چہ ٹپی مردمانی عیادت ہم کتگ۔ مزن وزیر ٹپی مردمانی زوت صحت یابی ءِ واستہ دعا کتگ۔ جعفر ایکسپریس ویل ءِ سرا سروزیر بلوچستان سرفراز بگٹی ءُ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری مروچی پریس کانفرنس کناں۔ پریس کانفرنس روچ ءِ 3 بج کے 30 منٹ ءَ کنگ بی ءُ جعفر ایکسپریس ویل ءُ سیکیورٹی فورسز ءِ ریسکیو آپریشن سرا بریفنگ دیگ بی۔ کوئٹہ ءِ دمگ کیچی بیگ تھانہ ءَ تراک بوتگ، تراک ءَ چہ جانی تاوان نہ بیتگ۔ پولیس ءِ ردا تراک ءِ سبب ءَ تھانہ ءَ اوشتوکیں گاڑی آس لگتگ، فائر بریگیڈ ءِ عملہ ءَ آس قابو کتگ۔ جعفر ایکسپریس ارش ءَ بیران بوتگیں پنچ مسافرانی لاش سول اسپتال کوئٹہ ءَ دیم دیگ بیتگ۔ بیران بوتگیں مردماں دو ریلوے ملازم ہم ہوار اَنت۔ ریلوے کانسٹیبل شمروز خان ءُ کیریج اسٹاف ممتاز ءِ نماز جنازہ ریلوے مسیت ءَ ادا کنگ بیتگ۔ سروزیر بلوچستان ءِ مشیر برائے محکمہ ترقی نسواں ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ گوشتگ کہ زالبولانی دیمروی ءُ وتواکی ءِ واستہ حکومت ءُ غیر سرکاری ادارہانی نیام ءَ مضبوط شراکت داری ہژدری۔ اے ہیالانی درشانی ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ اسلامک ریلیف پاکستان ءِ ڈل ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما ایوک ءَ پالیسی سازی نہ کنگ ءَ ایں بلکہ عملی گام ہم ترجیح دیگ ءَ ایں دانکہ زالبول ءَ یکساں حقوق بہ رسی۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا ءُ چمن ءِ واستہ ٹرین سروس سیمی روچ ءَ ہم معطل ایں۔ پاکستان ریلوے حکام ءِ ردا جعفر ایکسپریس، بولان میل ءُ چمن پیسنجر ٹرین مروچی روانہ نہ بوتگاں۔ زانگ بہ بیت کچھی ءَ ٹرین ارش ءَ پد ٹرین سروس 3 روچ ءِ واستہ معطل کنگ بیتگاں۔